رپڙي، رپورٽ، نصير احمد ناريجو، رپڙي ڀرسان ڳوٺ نور رنگ علي شاهه جيلانيء ۾ عيد ميلاد النبي جي تقريب ٿي گذري. حضرت محمد صلي الله عليه واٰله وسلم جن ٻنهي جهانن جي لاء رحمت بڻجي آيا. مقررين خبر موجب رپڙي ڀرسان ڳوٺ نور رنگ علي شاهه جيلانيء ۾ عيد ميلاد النبي جو پروگرام ٿي گذريو، جنهن ۾ سوين ماڻهن شرڪت ڪئي، جنهن جي نگراني حافظ مشتاق علي شاهه جيلاني سڪندري ڪئي. پروگرام ۾ مولانا عطا رسول اڄڻ، مولانا دل مراد سڪندري ۽ ٻين خطاب ڪندي ٻڌايو ته حضرت محمد صلي الله عليه واٰله وسلم جن ٻنهي جهانن جي لاء رحمت بڻجي آيا، پاڻ دشمنن کي به معاف ڪري ڇڏيندا هئا ۽ نعت خوان سيد نويد علي شاهه جيلاني، سيد منظور علي شاهه جيلاني، جنيد علي شاهه جيلاني ۽ شفقت علي ڀٽي نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن جي شان ۾ نعتون پڙهيون. News Sindh express news Rohri.